بے اولاد مومنین کوں صاحب اولاد فرما۔ مریض مومنین کوں بیمار کربلا دی عزت دے واسطے صحت کاملہ عاجلہ کلی عطا فرما۔ الٰہی، دنیا دے جس جس کونے چ آل محمد دے منݨ والے موجود ہن، انہاں دے مال، رزق، ناموس، بچیاں دی آپ حفاظت فرما۔ 12ویں حجت دے ظہور اچ تعجیل فرما۔ علماء حق دے سائے سارے سر تے قائم اور دائم فرما۔ الٰہی، روز قیامت آل محمد دی پاک شفاعت نصیب فرماویں۔ جیویں ذکر حسین سݨݨ دی سعادت نصیب فرمائی، ایویں فکر حسین تے عمل دی توفیق عطا فرما۔ انہاں تمام دعائیں دی قبولیت واسطے صلوات پڑھو۔ اللہم صل علی۔ اپݨے اپݨے مرحومین دی بخشش واسطے صلوات پڑھو۔ اللہم صل علی۔ مجلس عزا دی قبولیت واسطے صلوات پڑھو۔ اللہم صل علی۔ اگر تکلیف نہ سمجھو، جیڑھے بزرگ بھائی اے پچھاں ٻیٹھے ہو، تھوڑا اڳاں فرنٹ تے تشریف گھن آؤ۔ ہک مجلس دی زینت ہے، ماحول بݨ ویسی۔ تکلیف کرو، مہربانی کرو، اگر تشریف گھن آؤ، ہک ماحول بݨ ویسی مجلس عزا دا۔ تاں اللہ تمام مومنین دا ٹرایا منظور اور مقبول فرماوے۔ تازے تازے لنگر کیتی ٻیٹھے ہو تے فرنٹ تے آپ آؤ۔ جیڑھے ٻاہر کھڑے ہن، مجلس عزا شروع ہو ڳئی ہے۔ اپݨی عبادت وچ کنجوسی نہ کرو، اندر تشریف گھن لو۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، بآواز بلند تر صلوات۔ ماشاءاللہ، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية آل محمد. والصلاة والسلام على الرسول المسدد والأمجد والمحمود الأحمد سيدنا ونبينا ومولانا أبي القاسم محمد. سيد العرب والعجم، مكي المدني، قيل في شأنه: وما أرسلناك إلا رحمة للعالمين. والصلاة والسلام على وزيره وخليفته وابن عمه علي بن أبي طالب أمير المؤمنين، نجف دے والی دے نام تے سوہݨی صلوات۔ زينة المسجد والمنبر، فاتح الأحد والبدر والحنين، مير العلم أبي الحسن والحسين، سيد الأولياء، إمام الهدى، أمير المؤمنين، الصلاة والسلام على الحسن المعصوم المسموم والحسين الغريب مقتول مذبوح من القفا في الكربلاء يوم عاشوراء۔ میں بسم اللہ کراں، عبرت دا کٹھا ہے، کربلا دا غریب، کیڑھا غریب، 10 محرم دی ڈھلدی دیگر۔ میں صدقے۔ ہائے۔ زخم اچ زخم لڳے ہوئے، لاورو کٹھے ہوئے، رت جاری ہے۔ میں بسم اللہ کراں، اللہ تہاݙا عرصہ قبول فرمائے۔ جی میں لکھ واری آکھاں، دامن وقت اچ گنجائش نہیں، اڳے ہک مکائے، اڳے آستانے تے ڈپٹی ݙیوݨی ہے، چند جملے مصائب دے نبھایا کو ممبر دے۔ والحسين الغريب مقتول مذبوح من القفا في الكربلاء يوم عاشوراء۔ فضائل بے شک کبیر بݨ کے ٻیٹھا کر، جݙاں غریب دی غربت پڑھی ہے، ول امیر نہیں، غریب بݨ کے ٻیٹھا کر، عبرت دا کٹھا ہے، زہرا دا لال۔ 10 محرم دی جد ڈھلدی دیگر، زخم اچ زخم لڳے ہوئے، لاورو کٹھے ہوئے، رت جاری ہے، ٹٹے ہوئے نیزے دی ٹیک لڳا کھڑے، زہرا دا غریب پتر۔ حالت جیڑھی ہے، ينظر يمينا وشمالا، کہیں ویلے سڄے ݙیہدے، کہیں ویلے کھٻے ݙیہدے۔ رووݨ والا میں آکھیا، کہیں ویلے سڄے ݙیہدے، کہیں ویلے کھٻے ݙیہدے، چاچا سڄے کھٻے تاں ݙیکھے، جیندا کوئی رہ ڳیا ہوئے۔ اللہ ڄاݨدے جیندی غربت، آفرین، آفرین، میں نوکر، میں نوکر، لکھ واری ہتھ نہ جوڑو۔ اللہ تہاݙا عرصہ قبول فرمائے، سڄے کھٻے تاں ݙیکھے، جیندا کوئی رہ ڳیا ہوئے۔ دینی ادارے دا جلسہ، علماء موجود ہن، پچھ گھنے۔ ينظر يمينا وشمالا، جݙاں سڄے ݙٹھا ہے اکبر دی لاش، کھٻے ݙیہدے عباس دے بازو، آفرین۔ جی میں لکھ واری آکھاں، سڄے ݙیہدے اکبر دی لاش، کھٻے ݙیہدے عباس دے بازو۔ پترا مہمانا، جواناں دیاں لاشاں چا چا کے تھکا ہویا غریب، جݙاں کوئی نظر نہیں آیا، آفرین، میں نوکر لکھ واری آکھاں، جݙاں کوئی نظر نہیں آیا، قیام عالم دا جملہ نہیں پیا پڑھدا، تیرے امام دی زبان چ نکلا ہویا پاکیزہ لفظ پیا پڑھدا۔ سیدہ دے آئینہ نہ بݨائے، کن ٹر ڳئے ہو میݙے سوہݨے ٻچڑے، میں غریب ہو ڳیا۔ ݙوجھا سر غریب بھراواں دے ناں ماریا ہے، فرمیندن، أين أين إخواني، کن ٹر ڳئے ہو میݙے سوہݨے بھراواں۔ سیدہ دے عباس اٹھی ݙیکھ، میری کمر ٹٹ ڳئی ہے، میں غریب ہو ڳیا۔ اور جی میں لکھ واری آکھاں، أين أين إخواني، کن ٹر ڳئے ہو میرے سوہݨے بھرا۔ جیڑھا جتنا وݙا سردار ہوئے، اوندے اتنے ڈھیر نوکر ہوندے، اوندے اتنے ڈھیر دوست ہوندے۔ لے تاں کائنات دا وݙا سردار آ۔ جݙاں کوئی نظر نہیں آیا، علماء پڑھدے لا دے، يا أبطال الصفا، يا فرسان الحجا، ما لأناديكم فلا تجيبوني۔ سیدہ دے کن ٹر ڳئے ہو میرے سوہݨے شاہ سوارا، میں سݙینا، میکوں جواب نہیں ملدا۔ آفرین، اجرکم اللہ، بہت سوہݨی مکاݨ ٻیٹھا ݙیندے، اللہ ڄاݨدے، بھراواں۔ پتراں دے ناں آئے، جواناں مسد مارے، جݙاں کوئی نظر نہیں آیا۔ غریب ہݨ غربت دا استغاثہ شروع کیتے، فرمیندن هل من ناصر ينصرنا، کوئی ہے جیڑھا میݙی مدد نوں آوے؟ غریب آہدے چاچا، کوئی ہے جیڑھا میݙی مدد نوں آوے؟ جیندے ہتھ پتھر ہا، پتھر مارے، جیندے ہتھ نیزہ ہا، نیزہ مارے۔ او جینوں کوئی شے نہیں لبھی، او کربلا دی گرم ریت چا کے ماریے۔ سیدہ ہک آواز آہدا، سنڄاݨ کے مارو، جیکوں مریندے ودے ہو، میݙا نانا رسول ہے۔ او میݙی ماں زہرا ہے، میں مدینے والے رسول دا نواسا۔ سیدہ ایں واسطے نہیں پیا سݙیندا، میں تساں، مینوں پاݨی پلاؤ، میں زخمی ہاں، میکوں سہارا ݙیو۔ او رووݨ والا غریب فرمیندن، هل من ذئب يذب عن حرم رسول الله۔ سیدہ آہدے کربلا دا جنگل ہے، میݙیاں بھیݨیں ودیاں پردہ دار ہن۔ کوئی ہے جیڑھا رسول دیاں دھیاں دے پردے بچاوے؟ کوئی ہے جیڑھا زہرا ڄائیاں دے پردے بچاوے؟ علامہ محمد یار شاہ صاحب پڑھدے ہن، میݙا دا سر جدا ہویا، کمینی فوج خیمے دو بھڄ پئی ہے۔ جݙاں آندا ݙٹھا مریم کربلا، فوج اشقیا کوں۔ قبلہ فرمیندے ہن، غلط پڑھدن او لوک جیڑھے آہدے شام غریباں دی رات لٹی علی دی دھی۔ او فرمیندے ہن، انوں بھرا دا سر جدا ہے، انوں بھرا لٹیندا رہے، انوں بھیݨ لٹیندی رہی ہے۔ جݙاں آندا ݙٹھا مریم کربلا، فوج اشقیا کوں، رو رو کے کھڑی آہدی ہے، سلطان وفا دی نگری دا۔ میں کھڑی پچھدی آئی بھیݨ صلاح ہے، کیڑھی ڳل پئی؟ آہدی عاش مل ڳیا ہے، در خیمے تے تیݙی بھیݨ دی لٹاݨ۔ جݙاں چادر لتھی آہدی او